السلام علیکم ناظرین، میں ہاں کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو سرائیکستان ٹی وی دا پروگرام سوجھل سویل۔ کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ یقیناً تساں ٻہوں خوش پئے تھیندے ہوسو اور میں تاں ٻہوں خوش ہاں جناب۔ میرے ہتھ اچ ہے گندلاں دا ساڳ تے مکھݨ مکئی تے اے گھن تے آندی پیاں تہاݙے واسطے جناب۔ اور ݙیہدے سے اڄ میرا روح ہا کہ میں ساڳ دا موسم ہے تے ونڄ تے کیوں نہ میں آپ تازہ تازہ ساڳ جیڑھا نا پٹاں، کیونکہ اپݨا شہر دے وچ ساڳ ہے تاں صحیح پر چھوٹا چھوٹا ہے، بڑا پروتھا ساڳ ہوندے تو مزہ نہیں آندا۔ تے ݙیہدے پئے ہو نا کتنا مزے والا ساڳ ہے، ݙیکھو کتنا سارا میں پٹی کھڑی ہاں، ولا مزید تہاݙے سامݨے پٹیساں کہ تہاکوں دعوت ہے جناب، تساں آسو تو کھاسو۔ ٹھیک ہے جناب، اے ساڳ ہے گندلاں دا ساڳ، ساڳ وی ہوندے تے ایندا اچار وی بݨدے۔ تے کیویں پٹیا ویندے، کیویں عورتاں دیہات دے پٹیندن، اڄ میں تہاکوں ݙسیساں جناب۔ اے ڳاچا ہوندے جناب موٹا موٹا، تے جیویں اے میرے کول ہے، اساں اینکوں ایویں پٹ گھنسوں۔ ٹھیک ہے جناب، ایویں پٹیسوں ہوندے۔ چپ، چپ۔ اے غلطی تھی ڳئی ہے۔ اے بالکل ہتھ ٻئے پاسے تے آیا ڳیا شاید۔ اے غلطی تھی ڳئی ہے۔ اے جیڑھا نا، جس کا کام اسی کو ساجے۔ تے ناظرین، تساں ݙیہدے پئے ہو نا، خواتین ݙیکھو، چݨدیاں ودن۔ میں کوشش ضرور کریندی پئی ہاں کہ میں انہاں کوں تاں خیر میں نہیں پٹ سڳدی، لیکن میری کوشش ضرور ہے کہ میں جناب ساڳ اپݨے کم از کم تہاݙے تے اپݨے کھاوݨ واسطے ضرور پٹاں۔ تے او میں بی بی کوں آکھیا کہ بابا، پروں ساڳ لاتھے، اپݨا ہے، اپݨا آپ پٹو تے آپ کھاؤ، ساݙا واسطہ کائنی، اساں نہیں۔ تے جناب کوشش کریندی پئی ہاں۔ ٹھیک ہے۔ جی اساں اے میں جناب ساڳ کٹھا کیتے می، اے کٹے می، ہتھ نال پٹیج ویندے، بڑا نرم ہوندے، بڑا مزیدار ہوندے۔ اے ݙیہدے پئے نا، اے ݙیکھو، اے نرم ہے، ول اینکوں میں چھلیا ویندے۔ اے ایندا چھلکا جیڑھا ہے اتے، اے جیڑھا ہوندے، اے تروٹ صاف کیتا ویندے۔ ول اینکوں ݙاتری دے نال بریک بریک کٹیا ویندے، پترے سمیت۔ ول اینکوں بھا دے اتے پکایا ویندے، وݙے سارے دیگڑے اچ پاݨی اچ پا تے، ایویں ویندے میتھری، پالک، لوݨک، بہت ساری چیزاں جیڑھے نال ملایا ویندن تے ول ساڳ جناب پکیا ویندے۔ تے میں کھاندی پئی ہاں، مٹھا ساڳ ہے، لیکن تساں پکا تے کھوائے۔ جی اسی اے میں جیڑھا ساڳ ہے سارا کٹھا کیتے ہیں تے او آہدن کہ گندلاں دا ساڳ تے مکھݨ مکئی گھن تے آئی ہاں میں تہاݙے لئی۔ تے جناب ضرور تہاکوں دعوت ہے کہ ساڳ دے نال چلڑا وی لازم ہوندے، ورنہ ساڳ دا مزہ کائنی ہوندا۔ تے اساں جناب ڄل تے پکیندے سے، چاولیں دا اٹا گھن تے چلڑا وی بݨیندے سے۔ جے تک میں بݨیندی ہاں، جے تک پکیندی ہاں، تساں سارے وسیب والیں کوں دعوت ہے کہ آؤ اور رل مل تے کھاندے سے جناب۔ تے میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔